ها منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر ثاني اثنين ياري غار جهومي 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 چئو حق چار يار جهومي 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 چئو حق چار يار منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر ثاني اثنين ياري غار جهومي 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 چئو حق چار يار جهومي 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 چئو حق چار يار. هي نينهن نبيء سان جيئن هن لاتو، او ائين نه ڪنهن ٻئي ڄام کي ڄاتو. منهنجو روحاني آ رهبر حضرت ابوبڪر، منهنجو روحاني آ رهبر حضرت ابوبڪر. او دل گهريو دلدار، جهومي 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 چئو. حق چار يار جهومي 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 چئو حق چار يار منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر ثاني اثنين ياري غار جهومي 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 چئو حق چار يار جهومي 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 چئو حق چار يار. هڪ ڀيري منهنجي سائين ڪريم علي راهه خدا ۾ مال جي گهر ڪيلي. چئو سبحان الله. حبيبن ڪريمن فرمايو ته ضرورت آ ڪافرن سان جنگ آ سڀئي مومن پنهنجي پنهنجي وسار ڪجهه کڻي اچو. سڀني گهٽ ڪانه ڪئي. محبوب جا جيڪي به غلام هيا، اهي منهنجي سائين ڪريم، حبيب پاڪ، مديني جا شهنشاهه، جيڏي مهل حڪم ڪندا هئا ته انهن جي دل چوندي هئي ته رڳو سائين ڪريم پنهنجي زبان مبارڪ مان رڳو الفاظ ڪڍن ته اسين ڪري ڏيکاريون. سڀني آندو، ڪير به پوئتي ڪونه گهٽيو. پر قربان وڃان صديق جو ته ڪو ثاني ئي ناهي نه. سڀئي سڳورا صحابه ليڪن صديق اڪبر سبحان الله انهي محبوب جي ديواني ڪا شيء گهر نه ڇڏي سڀ ڪجهه کڻي آيو. هر شيء ميڙي کڻي آيو ايتري قدر جو پنهنجي جسم تي جيڪي ڪپڙا مبارڪ پاتل هيا اهي ڪپڙا به لاهي انهي مال سان گڏيائون پنهنجي جسم مبارڪ تي صرف هڪڙي ڳوڻ جي ٽپڙي جنهن تي جي مٿان پنهنجي گهوڙي کي ڪتر ڏيندا ها انهي سان پنهنجو جسم ڍڪي ڇڏيائون. هي هڪ ڀيري منهنجي سائين ڪريم علي راهه خدا ۾ مال جي گهر ڪيل سڳي ۽ سوئي سان سنڀاري سڄي پنهنجي گهر کي ٻوهاري سڳي ۽ سوئي سان سنڀاري سڄي پنهنجي گهر کي ٻوهاري اڳيان آندائون اکين ٺار جهومي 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 چئو حق چار يار دا جهومي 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 چئو حق چار يار. هي ويس پرينء جيڪو پيار ۾ پاتو. او سڀني ملائڪن اکين سان لاتو. هي سڀني ملائڪن اکين سان لاتو. مچي ويو هل جنت ۾ ٿي ويو امهل جنت ۾. سڄيء جنت ۾ جيڪو جتان اچي ان کي اهو جو لباس ته هر ڪنهن جي زبان تي رڳو نالو هجي صديق اڪبر. امل بڻجي ويو. هي مچي ويو هل جنت ۾، ٿي ويو امل جنت ۾، پائي جبرائيل پڳو دربار، جهومي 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 چئو حق چار يار، جهومي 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 چئو حق چار يار. او سور جبل تي پرين پٺڙن تي، هي جاني چڙهي ويو تن جبلن تي. جنهن غار ۾، غار ثور ۾ اهو واقعو ٿيو هو، اهو جيڪا زمين جو تهه آ، انهي کان 4700 فوٽ مٿي آ. ايتري مٿي بلنديء تي آ. اسان جهڙو چاق چڱو ڀلو نوجوان ماڻهو ان تي چڙهڻ جي لاء اسان کي پورا اڍائي ڪلاڪ لڳا ها. مان ۽ سائين حافظ غلام رسول گڏجي صبح جو فجر جي ٽيم تي نڪتاسين. ٿڌ ۾ چڙهياسين. هينئر ته ٿورڙيون چاڙهيون به آهن. انهي ٽائيم تي سيدنا صديق اڪبر واري ٽائيم تي ڪا چاڙهي نه هئي رڳو جبل هو. تنهن جي باوجود به اسان کي اڍائي ڪلاڪ پورا لڳا. ۽ قربان وڃان سيدنا صديق اڪبر جي ڪلهن تي مصطفيٰ سوار هو ائين پلڪ جهڪ به ۾ چڙهي ويو. حالانڪ پويان دشمن پئي آيا پر تنهن جي باوجود به. پر ڪتاب لکن ٿا ته حقيقت اها هئي انهي جاء تي وري ٻي به هڪڙي ڳالهه اچي وئي حقيقت اها هئي ته حضرت سيدنا صديق اڪبر جن جي ڪلهن مبارڪن تي مصطفيٰ پاڪ ان جي ڪري به ويٺا ته جيئن جلديء ۾ هلي صديق مٿي پهچي. اهو ڪمال هڪڙي پاسي سيدنا صديق اڪبر جو آهي جو دل جهليائين چوٽي مٿي نهاري ڪري ائين نه چيائون ته مصطفيٰ هيء هيڏي وڏي چوٽي آ مان ان تي توهان کي به کڻان پاڻ به چڙهان ڪيئن ٿيندو پر قربان وڃان صديق اڪبر چيو منهنجا سهڻا توهان منهنجي ڪلهن تي چڙهو ڪيئن ٿو مان توهان کي مٿي پڄايان. هي سور جبل تي پرين پٺڙلين تي هي جاني چڙهي ويو تن جبلين تي اورانگهي ويو ڀٽون ساريون ڏئي هٿڙن سان ٻوهاريون اورانگهي ويو ڀٽون ساريون ڏئي هٿڙن سان ٻوهاريون ڪيائين صاف سڄو غار جهومي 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 چئو حق چاريار جهومي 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 چئو حق چاريار. ڪتاب لکن ٿا ته جيڪو عام ايندو آهي اسان جي ذهن ۾ ٺهيل آهي ته کڙي ڏنائون پاڻ هڪڙو ننڍڙو سوراخ رهجي ويو جنهن ۾ کڙي مبارڪ ڏنائون پنهنجي جسم جو ڪپڙو لاهي اهو سڀ سوراخ بند ڪيائون، هڪڙو سوراخ بچي پيو. پاڻ سوچيائون هاڻي انهيء سوراخ کي ڪيئن بند ڪجي؟ پاڻ ان تي مٿان پنهنجو پهريان هٿ ڏنائون، هٿ کان وڏو هيو. پاڻ ان تي پير رکيائون، پير کان وڏو هيو. پوء پاڻ انهي ۾ پير وجهي اڳتي هلائيندا ويا، پير کي هلائيندا ويا. جيڏي مهل ران تي پهتو ته اهو سوراخ بند ٿي ويو. سڄي ٽنگ انهي ۾ آيل آ. انهي سوراخ ۾ حضرت سيدنا صديق اڪبر انهي کي مضبوط ڪري پوء سهڻي کي چيائين ته منهنجا محبوب هاڻي توهان سيف آهيو هاڻي اچو منهنجي هن ٻيء ران تي توهان آرام فرمايو. هي جهومي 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 چئو حق چاريار جهومي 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 چئو حق چاريار. هي نقشبندن جو ناز صديق آ، محبت جو هم راز صديق آ، محبت جو هم راز صديق آ. هي نقشبندن جو ناز صديق آ، هي محبت جو هم راز صديق آ. آهيون سڀ سڄڻ جا ساٿي، جوکيا پنهل هيء حياتي. آهيون سڀ سڄڻ جا ساٿي، جوکيا پنهل هيء حياتي. گهور مٿل گهر ٻار، جهومي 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 چئو حق چاريار. جهومي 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 چئو حق چاريار. منهنجي محبوب جو دلبر سيدنا صديق اڪبر. منهنجي. محبوب جو دلبر سيدنا صديق اڪبر ثاني سنين ياري غار جهومي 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 چئو حق چاريار جهومي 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 چئو حق چاريار.